ھۆرمەتلىك ۋەتەندىشىم، لېكسىيىمىزنى داۋاملاشتۇرىمىز. ئەمدىكى لېكسىيىمىزنىڭ ماۋزۇسى مۇنداق. سابىق پىرېزىدېنت ئوباما ھىندىستاننى زىيارەت قىلىپ، دالاي لاما بىلەن كۆرۈشتى. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 1-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. يېڭى دېھلى، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سابىق پىرېزىدېنتى ئوباما ھەپتىنىڭ 5-كۈنى جۈمە، يەنى 30-كۈنى ھىندىستان يېڭى دېھلىدا تىبەتنىڭ سەرگەردان داھىيسى دالاي لاما بىلەن كۆرۈشتى. دالاي لامانىڭ ئىشخانىسى مۇنداق دېدى: ئىككى كىشىنىڭ سۆزلەشكەن سۆزلىرى دۇنيا تىنچلىقىنى ئىلگىرى سۈرۈش. سابىق پىرېزىدېنت ئوباما ھىندىستاننى 3 كۈن زىيارەت قىلىش جەريانىدا ھىندىستاننىڭ ۋەزىرى مودى بىلەن كۆرۈشتى. ھىندىستانغا بېرىپ زىيارەت قىلىشتىن بۇرۇن سابىق پىرېزىدېنت ئوباما جۇڭگونى زىيارەت قىلدى. دالاي لاما مۇنداق دېدى: كۆرۈشكەندە ئىنتايىن ياخشى سەزگۈدە بولدۇم. بىر يەرگە جەم بولغاندەك ھېس قىلدىم. دالاي لاما سابىق پىرېزىدېنت ئوباما بىلەن يېڭى دېھلىدا بىر مېھمانخانىدا كۆرۈشتى. دالاي لاما دېدىكى، سابىق پىرېزىدېنت ئوباما ئىشىنىشكە بولىدىغان قەدىناس دوست. بۇ كۆرۈشۈش ئىككى نەپەر كىشىنىڭ ئالتىنچى قېتىم كۆرۈشۈشىدۇر. ئاۋۋالقىسى ئۆتكەن يىلى 7-ئايدا كۆرۈشكەن. ئۇ چاغدا سابىق پىرېزىدېنت ئوباما جۇڭگونىڭ قاتتىق قارشى تۇرۇشىغا قارىماي، ئاقسارايدا دالاي لامانى قوبۇل قىلغان ئىدى. جۇڭگو بۇ تىبەتلەرنىڭ سەرگەردان داھىيسى بۆلگۈنچى ئۇنسۇر دەپ ھېسابلايتتى. مۇنداق كۆرۈشۈش تىبەتلەرگە خاتا سىگنال بېرىدۇ دەپ ئەنسىرەيتتى. دالاي لامانىڭ ئىشخانىسى مۇنداق كۆرسەتتى: بۇ ئىككى نەپەر نوبېل مۇكاپاتىنىڭ ساھىبلىرى، ئۇلار ئۆزلىرى پەرەز قىلغان دۇنيانىڭ كەلگۈسىنى مۇھاكىمە قىلىشتى. دالاي لاما سابىق پىرېزىدېنت ئوباما بىلەن كۆرۈشكەندە، سۆھبەتلەشكەندە ئورتاق تۇيغۇسىنى تەن ئېلىشنى، ئورتاقلىق تۇيغۇسىنى تەن ئېلىشنى ئىلگىرى سۈرۈش كېرەك. چۈنكى تالاش-تارتىش بەك كۆپ بولۇپ كەتتى، دېيىشتى. مۇشۇ جۈملىدە بىر مەزمۇن بار، ۋەتەندىشىم. 82 ياشلىق دالاي لاما تىبەت سەرگەردان ھۆكۈمىتىنىڭ سىياسىي سەھنىسىدىن پېنسىيەگە چىقتى. دالاي لاما سابىق پىرېزىدېنت ئوباماغا مۇنداق دېدى: نوبېل تىنچلىق مۇكاپاتىنىڭ ساھىبلىرى يېقىن كەلگۈسىدە يۈز بېرىدىغان ئۆزگىرىشلەرنى بىرلىكتە ئىلگىرى سۈرۈشى كېرەك. ئۇ مۇنداق دېدى: سىز، ئوباما، تېخى ياش. كۆپ ئىشلارنى قىلالايسىز. ئۇ يەنە مۇنداق دېدى: بىز بۇ ئەۋلاد كىشىلەر نەتىجىنى كۆرەلمەسلىكىمىز مۇمكىن. لېكىن سىلەر، ئۇ ئەۋلاد كىشىلەر، نەتىجىنى چوقۇم كۆرەلەيسىلەر. بۇ يەردە دالاي لاما كۆرسىتىۋاتقان نەتىجە زادى نېمە؟ بۇ بەك ئابستراكت، چۈشەنگىلى بولمايدۇ، شۇڭا چۈشەندۈرۈشكە بولمايدۇ. كۆڭلىمىز خالىغان ۋە ھېسسىياتىمىز قوبۇل قىلغان جەھەتتە چۈشەندۈرۈشكىمۇ بولمايدۇ. شۇڭا بۇ يەردىكى بۇ نەتىجە نېمە؟ يا دالاي لامانىڭ ئۈمىدسىزلىكىمۇ؟ ياكى دالاي لاما مەسىلىنى بەك ئۇزۇنغا قويۇۋاتامدۇ؟ نۆۋەتتىكى ھەل بولۇشقا، نۆۋەتتىكى بىر تەرەپ قىلىشلارغا نارازىمۇ؟ بۇ نۇقتىنى بىلگىلى بولمايدۇ. ئاخىرىدا تەھلىل قىلىمىز، ئاللا خالىسا، ھۆرمەتلىك ۋەتەنداش. دالاي لاما تىبەتنىڭ جۇڭگودا قېلىشىنى ئۈمىد قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 24-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. تىبەتنىڭ سەرگەردان داھىيسى دالاي لاما ھەپتىنىڭ 4-كۈنى، يەنى 24-كۈنى. دالاي لاما بۇ سۆزنى 24-كۈنى سۆزلىدى. سابىق پىرېزىدېنت ئوباما يېڭى دېھلىدا دالاي لاما بىلەن 11-ئاينىڭ 30-كۈنى كۆرۈشتى. تىبەت بىلەن جۇڭگونىڭ مۇناسىۋىتى توغرىسىدا توختالغاندا مۇنداق دېدى: مېنىڭ دۆلىتىم جۇڭگودىن ئايرىلىپ مۇستەقىل بولۇشقا ئىزدەنمەيدۇ. ما جۈملىنى يېزىۋېلىڭ، بولسا ئېسىڭىزدە ساقلاڭ، ۋەتەنداش. دالاي لاما نېمە دەيدۇ؟ مېنىڭ دۆلىتىم دەيدۇ. جۇڭگودىن ئايرىلىپ مۇستەقىل بولۇشقا ئىزدەنمەيدۇ. نېمىگە؟ سىياسىي ئىسىم، سىياسىي ئۇقۇم ياكى كاتېگورىيە دەيلى. كاتېگورىيە بولمىسىمۇ، بۇ بىر سىياسىي ئۇقۇم تۈرىدە. نېمىشقا مۇنداق زىددىيەتلىك؟ بۇ كىشى دەيدىكى، مېنىڭ دۆلىتىم دەيدۇ. يەنە نېمە دەيدۇ؟ جۇڭگودىن مۇستەقىل بولۇشقا ئىزدەنمەيدۇ دەيدۇ. ئاخىرى تەھلىل قىلىندى. لېكىن تېخىمۇ ياخشى تەرەققىي قىلىشنى ئۈمىد قىلىمەن. دالاي لاما جاكارتادا سودىگەرلەر ئۇيۇشمىسى ئۇيۇشتۇرغان بىر قېتىملىق مۇھاكىمە يىغىنىدا سورالغان سوئاللارغا جاۋاب بەرگەندە يۇقىرىقىدەك كۆرسەتتى. دالاي لاما مۇنداق كۆرسەتتى: گەرچە جۇڭگو بىلەن تىبەت ئوتتۇرىسىدا كۈرەش بولسىمۇ، لېكىن ئىككى دۆلەتنىڭ مۇناسىۋىتى قويۇق. كۆردىڭىزمۇ، ما جۈملىگە دىققەت. گەرچە تىبەت بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا كۈرەش بولسىمۇ، ئىككى دۆلەتنىڭ مۇناسىۋىتى قويۇق. دېمەك، تىبەت دۆلىتى بىلەن جۇڭگو دۆلىتىنىڭ مۇناسىۋىتى قويۇق. قاراڭ، ما جۈملىلەرنىڭ جاراڭلىق جۈملىلەر ئىكەنلىكى. بۇ پىرېزىدېنت ئوبامادىن بىر ھەپتە بۇرۇن، 6 كۈن بۇرۇن سۆزلەۋاتىدۇ. ۋاي، سابىق پىرېزىدېنت ئوباما بىلەن كۆرۈشۈشتىن 6 كۈن بۇرۇن سۆزلەۋاتىدۇ، كەچۈرۈڭلار. بۇ مەسىلىدە دالاي لاما بىر خىل ئاكتىپ مەيدان قوللاندى. ئۇ مۇنداق دېدى: ئۆتكەن ئىشلار ئۆتمۈشكە مەنسۇپ بولۇپ كەتتى. بىز كەلگۈسىگە نەزەر تاشلىشىمىز لازىم. ئۇ يەنە ئېنىقلىما بېرىپ مۇنداق كۆرسەتتى: تىبەت خەلقى جۇڭگوغا قارشى تۇرمايدۇ. جۇڭگو بىلەن بىللە تۇرۇشنى ئۈمىد قىلىدۇ. بۇنىڭغا دىققەت، ۋەتەندىشىم. ھىندىستان ئاگېنتلىقى تولاس مۇنداق كۆرسەتتى: دالاي لاما، بىز مۇستەقىللىقنى قوغلاشمايمىز. بىز جۇڭگو بىلەن بىرلىكتە تۇرۇشنى خالايمىز. بىز تېخىمۇ كۆپ تەرەققىي قىلىشنى ئۈمىد قىلىمىز، دېدى دالاي لاما.